سلام مجزابير أو كل كنا عالم متركه نايل بيتو بتخاتلتي سلامكم بزحتر في بلالي نايلهم معنتي حزل حمد يزلوه مهار زورخو من فساو تحستيو جميرز كابز فز مساكت صون حدما بتحتنا نعدم هي بيتسب نزيخونهم وسابسكرايب بمقبار بيتسب هونو بيتسب نزيخونهم دما لايك شير كومون هانات رأيتكم أو كومنت بمقداف أبارات عطرون نداورهم نفتح زلهم يزل خدمة كبلكم إيه كريستوس تنسى موتان بابي هايل وسلطان أسرو لسيطان أغازو لأدم سلام من زيس فسها كونه وسلام بسم عبود المنفس قدوس هادو أملاك أمين ويتانا مدحينا يسوس كريستوس عزيز الأم حمش تحاتيات أمنفسو هيوتنا كنعبك لنا صدق أملاك قدامنت قداماو كم زي خونه كنرخو إنا كم أول حاديات قدامنت قداماو أيكونن بزعوات صدق كنزارب كلنا موزحت يوم سوات اتياب عسرته تزازات تتقاسو ملك يوم زحسبو كوين جن صدقي عبتحتي حدش كدان بهوت إيسوس إيزل كعنبر بتي تزحف حقي أيكونن إيسوس بزح كزيه تزاربول حاديات أبقمت كنعطو كلنا نينا عزيو كم صلو كنركبينا زوم حموش تحديات قمت كنعطو كلنا كاب زوم ولا حدا ارتي عسرة ازازات زرزرية اللون قدماي قبزنا قبوز مخار كافتي زل خايون لعلي قدوس كم زخون خا مسير خا نخالوت كتريك اللخايو زلكع كم حاسوت وي حاسوت من نجار يسوس قبل على قبوزات شوعات تجزي مرقم أو بجيو أما تيوس معرف إسرائيل ثلاثة كحدث كاب إسرائيل شعنتي عفن كي كفتنا حاسوت كنزارب زخل إيو أنا نولا قوا كي تزاربن منفس قدوس حسيو إيو كم بلبو بمولو لبو ود مزامرتو يسوس كم زخونه مسيلو مسقربه قبر حواريات معرف حمشته كحدث كحمشته قويتا يسوس فرساويان وشتاو هيوتهم كترتن سسان مولو ايومو ويلوهم ماتيوس معرف إسرائيل ثلاثة وزرع إسرائيل حمشته إزي مالت نجزار أسخم طرايبه كبلو ايو نيرو زنبرا نيرو نخالوت يسد يمستوطو نيروم مغنياتو مصحف قدوس عصبيهم يوم زفلطو يصلو يصومو كاوتاتهم اشر يوصو كون عزيم قدوسان ايوم نيروم بقدام كرأي كلو ሃይማኖተኛታት መንፈሳውያን እዮም ዝመስሉ ኣብ ቃልዕ ህዝቢ ኣብ ዘለዎ ነዊሕ እዋን ጸሎት ይጽልዩ ኣብ ብሕቶም ግን ነዊሕ ጸሎት ኣይጽልዩን እዮም ልክ ከምዝ ናይሎሚ ማለት እዩ ንእግዚአብሔር ሰንበት ንጉሆ ጥራይ ንውድሶ ኮይኑ ግን ኩሉ ግዜ ኣብ ልብና መንፈስ ምውዳስን አምላክ እንተ ዘይብልና አዝግብዝና እዩ እተን ባህለታት ደናገል ተሓቢኤን ቁሙጥ ዘይቲ ኣብ ጥቕን ነይሩወን እተን ሓሙሽተ ሓያሽ ደናገል ግን ንመብራህተን ገብርሃት ዝኽእል ጥራይ ነይሩወን ከምኡውን ኣብ ቅድሚ ሰብ ጽቡቕ ምስክርነት ነይሩወን ማቴዎስ ምዕራፍ 25 ካብ ቁጽሪ 1 እስካብ 4 ኣብ ክርስትና መራሒ ኣብ ዝሙት ወዲኦ ክንሰምዕ ከለና ሃንደበት كم زي ودقة كنجذب يقبع كوين جين ناي مودعتها دمر وصيت ناي نوح أوان أمون زي مخان أوشت أول قوي هيوتو إيو نوح أوان كبوزي ينيرو خالعي رخصات بمن قد عينان إذنان ناب لبنا يعطو زي نصف نجارات أو لبنا باستفلالي كفلي أكلاتنا نقدام يقلص قدام نتجن ملحسنان يعنتنان إيو سلاز زخانة سب نصو هيوت كهلوه إتي زسومعان زرؤين كتنقالو علوه ويتانا يسوس نرخصت عزيز الله سلاز زخانة إيو ندك مزامرتو يمانيت عينهم كوصو يمانيت إيدهم كوغرزو فقادنيتها كخونو زنقرم كحاديات زغورو بزك في الأكالاتهم ማቴዎስ ምዕራፍ 5 ካብ ቁጽሪ 21 እስካብ 30 ሓካይ ማዝዮም የማኔታ ኢድና ክቆርጹና ወይ ድማ መጥባሕቲ የማኔታ ዓይንና ክትወጽእ ምኽሪ ዝህቡና ነገራት ኣዝዮም ሕማቕ ምስ ዝኾኑ
ብዘይ ምእላይ እዞም አካላት ድማ ኩሉ እቲ አካል ስለ ዝመውት እዩ። ብኸምዚ ምኽንያት ኢና ንሓጢያት ክንርኢ ዘለና። ሓጢያት ንህይወትና ናብ ሓደጋ ዘእቱ እዩ። ብዙሓት ኣመንቲ እዚ ነገራት ኣይተረድእዎን። ከምኡ ስለ ዝኾነ ድማ ንመልሓሶምን የዒንቶምን ብዘይ ጥንቃቐ ይጥቀምሉ። ብሓጢያት ክንፍተን ከለና ብዒንትናን መልሓስናን ከም ዓይነት ስውርን ጸማምን ክንኸውን ኣሎና። እዚ እዩ ዝእሙቶ ናይ ጎይታና ኢየሱስ መልእኽቲ። ሳልሳይ ዘይምእማን መጽሓፍ ቅዱስ ዘይኣምን ልቢ እኩይ ልቢ እዩ ይብለና። ዕብራውያን ምዕራፍ 3 ቁጽሪ 12 ጎይታና ኢየሱስ ንደቀ መዛሙርቱ 7 ግዜ ገጸጾም ብዘይምእማኖም። ኣምላክ እቲ ሎሚ ዘሎ ጽባሕ ግና ናብ እቶን ዝድርበ ሳዕሪ ሞሮር ከምዚ ገይሩ ዘድሕኖ ካብ ኮነ ኣቱም ጎደሎ እምነት ንኣኻትኩም ዶ ግዳ አብሊጹ ኣይኸድነኩምን? ማቴዎስ ምዕራፍ 6 ቁጽሪ 30 ማቴዎስ ምዕራፍ 8 ቁጽሪ 26 ማቴዎስ ምዕራፍ 14 ቁጽሪ 31 ማቴዎስ ምዕራፍ 16 ቁጽሪ 8 ማቴዎስ ምዕራፍ 17 ካብ ቁጽሪ 17 እስካብ 20 ማቴዎስ ቁጽሪ 16 ምዕራፍ 16 ቁጽሪ 14 ሉቃስ ምዕራፍ 24 ቁጽሪ 25 ጎይታ ከምዚ ገይሩ ኣብ ካልእ ነገራት ዝገሰጾም ኣይመስልን እዩ። ዘይምእማን ንኣምላክ ጸርፊ እዩ። ምክንያቱ ኣምላክ ከምዚ ሓለወካን ዘድልየካ ከምዚ ሃበካን ምሕሳብ እዩ። ዋላ እኳ ሰብ ንደቁ ይሓሊ ዘድልዮም ይህብ እዩ። በቲ ሓደ ወገን ድማ ኣብዚ ግዜ ሓቂ ዘይኮነ እምነት ይሰብኽ ኣሎ። ንዝደለኻዮ ኩሉ ብእምነት ትረኽቦ ኢኻ ዝብል እዩ። እንተኾነ ኢየሱስ ዝሰበኾ እምነት ኣይኮነን። ጎይታ ኣብ መዓልቲ ህይወትና እንነረሉ እምነት ክህልወና እዩ ዝደሊ። ዓወት ኣብ ልዕሊ ስምዒት ጸቕጢ ምስልቻው ተስፋ ምቑራጽ እምነት ኣብ ፈቃር ሰማያዊ ኣቦ ብምግባርን በቲ ኣብ ቃል ኣምላክ ዝሃበና ድንቂ ተስፋታቱን እዩ። ጎይታ ክልተ ግዜ ከም ዝተገረመ ነንብብ። ሓደ እምነት ምስ ረኣየ፣ ካልኣይ ድማ ዘይምእማን ምስ ረኸበ። ጎይታ ኢየሱስ ኣብ ሰባት እምነት ክርኢ ከሎ ይሕጎስ ነይሩ። ኣብ ፈቃር ሰማያዊ ኣቦ ብዘይምእማን ድማ ይሓዝን ነይሩ። ራብዓይ መንፈሳዊ ትዕቢት። መንፈሳዊ ትዕቢት ኣብቶም ንቅድስና ዝርአ ልሙድ ሓጢያት እዩ። ኩልና ንፈልጦ ኢና። ምሳሌ ናይ ገዛ ርእሱ ጽድቂ ዝኣምን ፈረሳዊ ኣብ ጸሎት ከይተረፈውን ንኻልኦት ዘዕንቅፍ ሓያሎ ጻድቃን ምዃኑ ብርእሱ ዝኣምን ንኻልኦት እውን ዘዕንቅፍ ዝነበሩ ድማ እዚ መሲሉ በሎም። ክልተ ሰባት እቲ ሓደ ፈረሳዊ እቲ ካልኣይ ድማ ተቐባሊ ቀረጽ ክጽልዩ ናብ ቤተ መቕደስ ደየቡ። እቲ ፈረሳዊ ደው ኢሉ ብልቡ ወኣምላክ ኣብ ሰሶምን 2 መዓልቲ ይጸውም ካብ ኩሉ ገንዘበይ ከዓሽር ኣውፅእ ከምቶም ካልኦት ሰባት ከተርቲ ዓመፅቲ ዘመውቲ ወይ ከምቶም ተቐባሊ ቀረጽ ዘሎ ስለዘይኮንኩ ኣመስግነካ ኣለኹ ኢሉ ጸለየ። እቲ ተቐባሊ ቀረጽ ግና ኣብ ርሑቕ ደው ኢሉ ንኣይ ንሓጢ መሓረነ እናበለ ኣፍ ልቡ ይወቅዕ ነበረ እምበር ዓይኑ ናብ ሰማይ ቋሕ ከብል እኳ ኣይደፈረን። ርእሱ ልዕል ዘብል ኩሉ ይዋረድ፣ ርእሱ ዘትሕት ግና ልዕል ይብል እዩ እሞ እዚ ሓላፊ እቲ ጸድቂ ናብ ቤቱ ከም ዝወርድ እብለኩም ኣለኹ። ሉቃስ ምዕራፍ 18 ካብ 9 እስካብ 14 ልዕሊ 90% ኣብ እኩብ ህዝቢ ዝጽለ ጸሎት ብኣመንቲ ቀዳምነት ዝስምዖም ሰባት ንምምሳል ዝግበር ጸሎት እምበር ንኣምላክ ኣይኮነን። እቲ ፈረሳዊ ኣብቲ ምሳሌ ዘሎ ግዳማዊ ህይወቱ ከም ካልኦት ሓጢያተኛታት ክፉእ ኣይኮነን። ግናኸ ጎይታ ጸልይዎ እዩ። እዚ ፈረሳዊ በቲ ዝገበሩ ኣገልግሎት ብምዕባዩን ንኻልኦት ሰባት ብምንዓቆን መንፈሳዊ ትዕቢትን ንኣመንትን ካልኦትን ኣመንቲ ከም ዝፈርዱ እዩ ዝገብር ዘሎ። እቲ ተቐባሊ ቀረጽ ገዛ ንገዛ ርእሱ ሓጢያተኛ ሰብ ርእዋ ካብ ካልኦት ዝኸፍአ ነገር ብኣምላክ ግን ተቐባልነት ረኺቡ።
كلهم جز نجز مس أملاك تراخيهم حدا وان جزا رؤسهم كاب كله سب نلعلي حتى تنجحت مخانهم زتأمنوا إيوم حتى تنجحت مخانهم زتأمنوا إيوم قويتنا يسوع تزعبي سب أب سماي تحط سب مخانو مهرنا تزعبي عدو زهاو أب سماي تحتنا يو أبرائي وهنس إتهم أكليل تقبلوا كالتفهم أكليلهم أب قدم قويتا كدربيون قويتا ترى كل أكليل زجبرة كم زجبوا كأمنو كلون رئيتهم إسران 4 شماغلتات أب قدميتي أو زفان تقميت زلو فجميلهم وقويتانان أملاكنان نزبلو نسخة فتيركايو سلز فقد خاون كوينون تفتيرون يومو نسخة كبرن سفهات سلطان الموساد بوقعي خانا بولوتي نزل عالم عالم حياو كوين زنبر ناس قدو أكليلاتهم ناو قدميتي الزفان يدربيو علو رايو هانس مراف 4 كوزر 10 كب 10 حدا قويتا يسوس ولا كواتي إزازات عملا كنأزوزو انت خيلنا زين تقم عقلقلتي كافتي تثبيت جبرنا ولا حنتي زي جبرنا كنخون خلقنا كمو دموا نسخاتكم اتعززكم كل مسجبركم نحنا زين تقم باروت إنا اتي نقوبر زقبئنا إنا زقبرنا بولو لقاس مراف 10 شوعات سكاب قزري مراف 10 شوعات قزر 10 كل جزية كنودق كلنا بزعبا رأسنا انتاي كنبل نخيل حمشاي سبات زدليوهم مسارتاوي غيروم دليتهم كلو قد زي بالخاموخان سبات زدليوم مسارتاوي نجر دليوم كلو قد زي بالخاموخان اتم مراحتي بيت مقدس إيوسوس نحادة سبعي كنحوي يو ندلي معالكي سنبس لازنبرة بزي إيوسوس خام حارقو إيو مارقوس مراح 3 قزري حمشتا نقول سب صبو قبر تعززتي إنا بفلاي دما ولود أملاك قلاتيا مراف 6 قزر 10 اتم حاو مسرت نجر شجيرم كله والحنت نجر زي حجزوا وعمو داتا كهلو أملاك كم زدر بيوو قويتانا يسوع كريستوس مهرنا يمعرف ماتيوس معرف إسرائيل حمشته كقصر 4 حديث كو 4 شدشته ووتنا يمفواس ديبلنا كنخون نخلينا نزحممه عمنتي كنفوس كوينو جنا كلنا نزحمم كنبصح كنصنع نخيل إنا إزي إيو كله قويتان عنا زحتتنا اتي هافتام سبعي نابسيول سدربو يلو مخريات نحاو والا حانتا اي تقدسو لن ايهودون ولد ابراهامن بوصايو يزنبره اتم كهنات لباويان اب مساليه نايتي حياوي سامراوي كم غبوزات تقاليعهم ايوم بقويتا يسوس مغنيات كا بوصايوم ايهود كترتي وقيعهم اوسن من قدي دق يسوس زنبره دنغازيا اي غبرلو مصحف قدس اتم نحواتهم اب غزي شغروم زدليوم نارአዩ كنحجزو زينقساقس بحقي ناي مدحان امنت يبلوم يقوم مراف 2 كقزر 12 እስከ 17 داغم توليد ناينا انتولو غزار اسوم يوم زتاللو زلو داغم ايتولدن اتم حاوم تشغيرو كلو زي حجزو فقر املاك اب لبون كهلو ايكلميو قدما يوحنس مراف 3 قزر 17 ابزي ጉዳይ ኢየሱስ حيال قال تزاريبو خياتو بزو ሃይማኖተኛ ሐሳባት ብዛዕባ ሃይማኖትን ጥፋታቱን ጥራይ እዮም ዝግዶስ እንበር ተሸጎሩ ይሕዋት ንምሕጋዝ ኣይኮነን ሕጂ ባርከስ ኢየሱስ አዚዝ ጾላ ኃጢያት ተረዲና አለና ሕጂ ነዞም 5 ኃጢያት ክንጽልይ ኢላማና ክንገብር አለና እዞም ኃጢያት ኣብ ህይወትና ክንገሮን ከለና ብዘይ ምሕረት ክንሰቅሎም አለና ብዙሕ ስፍቀት ከምዚ ዓይነት ጽሑፍ ኩሉ ግዜ ክነንብ يفوتيو يوم نطوتات كنخون اتي زدليوم سبكت طراي نمكاب كنطنققن فقاد اللي كل كمز عينت ازي صحف سيطان طراي 5 نطوتات
ንስብከትካ ክንጥቀምን ክንፍትን እዩ ኮይኑ ግን ክትገብሮ ዝግበአካ ቅድሚ ቀዳድም እዞም ተዘተቆሱ ሓሙሽተ ሓጢያን ኣብ ውሽጢ ህይወትካ ክትጸልኦ ከኣለካ ሽዑ ንቃል ብስልጣን ክትውጆ ክትኽእል ኢኻ እንተኾነ ከም እቶም ፈረሳውያን ናይ ሎሚ ስብከት ኣብ ዓለም ዘለው ክትኸውን ኢኻ እትሰምዕ እዝኒ ዘላቶ ይስማዕ ይብል ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲተ ድንግል ማርያም ወለመስቀሉ ክቡር ናይ ልማዓንቲ ሒዘልኩም መጽየ ዘለኹ እዚ መሃይ መንፈሳዊ ጽሑፍ እዩ ብዙሕ ተማሂርኩም ከም ትኾኑ ድማ በዓልቲ ሙሉእ ተስፋ እየ ብኻልእ ትሕዝቶ እስካብ ንራኸብ ድማ ድሓን ቀንዩ ቻው